ሰላም ተኸታተልቲ መደባት ማእኩል ጎልጎል ስፖርት ንሎሚ ዓርቢ 2ሓሰ ካልኣይ ዙር ትሕዝቶ መደብና ዘዳለናዮ ዕለታዊ ፍጻሜታት ስፖርት እንሆ ምክትታልኩም ብኽብሪ ንዕድም ሀገራዊ ጋንታ ሞሮኮ ናብ ፍርቂ ፍጻሜ ኦሎምፒክ ፓሪስ ተጸንቢራ ከም ዘላ ተፈሊጦም ኣብ 2024 ናብ ዝካየድ ዘሎ ፀወታታት ኩዕሶ እግሪ ኦሎምፒክ ፓሪስ ኣፍሪቃዊት ሃገረ ሞሮኮን ሃገራዊት ጋንታ ኣሜሪካ ረቲዓ ድሕሪ ምዕዋታ ናብ ፍርቂ ፍጻሜ ተጸንቢራ ሞሮኮ ኣብ ናይ ርብዒ ፍጻሜ ፀወታ ኩዕሶ እግሪ ኣንጻር ዩስኤ ብሸቶታት ሓኪሚ ራህሚ ኦክማቻን ማኩብን ብገፊሕ ውፅኢት 4 ባዶ ክትዕወት ክኢላ ሀገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኦሎምፒክ ሞሮኮ ኣብ ታሪኻ ንፈለማ ዋልያ ናብ ፍርቂ ፍጻሜ ኦሎምፒክ በፂሓ ትርከብም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕረን ፀወተን ዘካየደ ሃገራዊት ጋንታ ጃፓን ምስጳኛ ኣብ ዘካየደ ፀወታ ድማ ብዓወት ሃገራዊት ጋንታ ስጳኛ ተዛዚሞም እዘን ኣብ ናይ ርብዒ ፍጻሜ ናይ ኦሎምፒክ ውድድር ተጸሚደን ዘምሰያ ሃገራዊት ጋንታት ስጳኛ 3 ባዶ ብዝኾነ ውፅኢት እያ ክትዕወት ክኢላ ሃገራዊት ጋንታ ስጳኛ ንሾቶታታ ካብ ፈርሚን ሉፖዝ 2 ሾታት ካብ ኦቤል ሪዩዝ ድማ ሓንቲ ሾት እያ ክትረኽበን ክኢላ በዚ ውፅኢትካ ኣብ ፍርቂ ፍጻሜ ሃገራዊት ጋንታት ስጳኛን ሞሮኮን ክረኸባ ምዃነን ይፍለጥም ናብ ካልእ ዜና ምስ ንሓልፍ ንማንቸስተር ሲቲ ክፅዕራ ትኽእል ጋንታ ኢና ንሰርሕ ዘለና ክብል ኣሰልጣኒ ማንቸስተር ዩናይትድ ኤሪክ ተንሃገ ገሊፆም ዋና ኣሰልጣኒ ማንቸስተር ዩናይትድ ኤሪክ ተንሃገ ኣብ ዝመፅእ ሰሙን ኣብ ዝካየድ ፀወታ ኮሚኒቲ ሽልድን ማንቸስተር ሲቲ ክፅዕራ ትኽእል ጋንታ ይሰርሕ ከም ዘሎ ገሊፆም ኣብ ኮሚኒቲ ሽልድን ማንቸስተር ሲቲ ክፅዕራ ትኽእል ጋንታ ንሰርሕ ኣለና ክብል ዝገለፀ ኤሪክ ተንሃገ ኣብ ዕረፍቲ ዝነበሩ ጋራናቾን ማርቲነዝን ኣብ ዝቕፅል ሒደት መዓልትታት ናብ ልምምድ ክምለሱ ምዃኖም ገሊፆም ብዘካዚ ዝሓለፈ ዓመት ካብ መራኸቢ ብዙሓን እንግሊዝ ብዙሕ ፀቕጢ ከም ዝነበሮም ዝገለፀ ኣሰልጣኒ ኤሪክ ተንሃግ ኣብቲ ሊግ ከምዚ ናትና ዝተነቕፈት ክለብ የላን ብዘየገድስ ግን ኩሉ ክንገብሮ ንኽእል ኢና ኢሎም እቲ ኣሰልጣኒ ኣስዒቡ ኩሉ ሰብ ብዛዕባና ሕማቕ ይዛረብ ኣሎ እዚ ድማ ዝያዳ ክንሰርሕ ዝያዳ ሓያላት ጋንታ ክንከውን ክገብረና እዩ እንተኾነ ግን ካብ ዕላማና ፈፂሙ ኣይኣክተናን ኢሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሰልጣኒ ኤሪክ ተንሃግ ኣብ መወዳእታ ካብታ ክለብ ክወፅእ ተዳልዩ ዘሎ ስኮት ማክቶሚ ናይ ምስራሕ ሕጉስ ምዃኑን ኣብታ ጋንታ ዓብዪ ፅልዋ ከም ዘለዎን ገሊፆም ኣብ ነገረ ዜናታት እዛ ክለብን ከለና እንግሊዛዊት ክለብ ማንቸስተር ዩናይትድ ናብ ጀርመናዊት ክለብ ባየር ሙኒክ ናይ ምስጋር ሕቶ ኣቕሪባ ከም ዘላ ተገሊፆም ማንቸስተር ዩናይትድ ንተፃወቲ ባየር ሙኒክ ማትያስ ደሊትን ናስር ማዝራውን ንምፍራም ናይ ምስጋር ሕቶ ከም ዘቕርበት ተሓቢሮም እቲ ፀብፃብ ከም ዝሕብሮ ዘሎ ባየር ሙኒክ መጀመርታ ግዜ ካብ ማንቸስተር ዩናይትድ ዝመፃ ናይ ምስጋር ሕቶ ብምንፃግም ዝሓሸ ውዕል ክትረክብ ተሓትት ከም ዘላ ይገልፅም ይኹን እምበር ማንቸስተር ዩናይትድ ንክልቲኦም ተፃወቲ ንምፍራም ምስ ባየር ሙኒክ ዘካየረቶ ዝርርብ ቀፂላ ከም ዘላ ይሕበርም ክልቲኦም ተፃወቲ ኣብ ማንቸስተር ዩናይትድ ንሓሙሽተ ዓመት ውዕል ክፀንሑ ምዃኑ እውን ንተወሳኺ ሓደ ዓመት ድማ ናይ ምንዋሕ ኣማራፂ ከም ዘለዎም ኣብ ዝሓለፈ መዓልትታት ተገሊፅ እዮም ብራዚላዊ ኣባል ክለብ ኣርሰናል ኤዱ ጋስፐር ናብ ኣርሰናል ክመፅእን ከለኹ ብዙሓት ብዕድመ ዝዓበየ ተፃወቲ ነይሮም ብምባል ኣብዚ ሰዓት ብመንስያት ተፃወቲ ዝተሃንፀት ጋንታ ከም ዘላቶም ገሊፆም ዳይሬክተር ስፖርት ናይ ሰሜን ለንደን ክለብ ኣርሰናል ኤዱ ጋስፐር ቅድሚ 5 ዓመት ንጋነርስ ክፅምበራ ከሎም ብዙሓት ተፃወቲ ዓበይቲ ከም ዝነበሩ ገሊፆም ኤዱ ጋስፐር ኣብ መግለፂኡ ናብ ኣርሰናል ክመፅእ ከለኹ ብዙሓት ተፃወቲ ልዕሊ 27 ዓመት እዮም ነይሮም እቲ ዝኽፈሎም ዝነበረ ገንዘብ ግን ልዑል ስለ ዝነበረ ምስቲ ኣብ ሜዳ ዝህብዎ ዝነበሩ ዝተኣሳሰር ኣይነበረን ክብል ገሊፆም ዜካዚ ነታ እንግሊዛዊት ክለብ ፅቡቕ ኣገልግሎት ከምዝሃቡ ግን ከዓ ብብዙሓት ደገፍቲ ብዙሕ ደገፍ ከም ዝነበሮም ዝገለፀ ኤዱ ጋስፐርም ነታ ክለብ ንምጥቃም ከባረርዎም ከም ዝተገደዱ ገሊፆም ዜናታት ክለብ ኣርሰናልን ከለና ፍርያት ኣካዳሚታ ክለብ ዝኾነ እንግሊዛዊ ተፃዋታይ ኢሚል ስሚዝሮ ብወግዒ ናብ ክለብ ፉልሃም ተፀንቢሮም ብፖርቱጋላዊ ኣሰልጣኒ ማርኮ ሲልቫ ትምራሕ ክለብ ፉልሃም ንእንግሊዛዊ ኣካፋሊ ኢሚል ስሚዝሮ ካብ ኣርሰናል ከም ዘፍረመቶ ብወግዒ ኣፍሊጣ
إذا إنجليزاوي تكلب نزد تساواتاي كدي ما عشران شعاتن ميلون باند كد كفلو اللو توساخي شعاتن ميلون باند دمام مسوان جا اف اي كابن عب بريمير ليك دما عب اوروبا ود دراس سات فادر جا مستحس تسامي عاكم زفر مو تيقل لزم إميل سميزرو أفل هم نحامش عمد وعل دحر مفرامون مز اينا كعسا غريهي وتي كنعسو قمتيم مستي آسل تاني بزعبات ودن تبوزت اكايدي كبل تزاري بوم إنجليزاوي تكلب نيكاستل يونايتد وعل إنجليزاوي أتعي أنتوني غوردون كترناو حوكم مترليت أبزاوات سبورت عاد إنجليز غاليزوم إتابع سلطاني إيدي هاو تمرح نيكاستل يونايتد أنتوني غوردون كاب عرفتي مستمل سيو وعلون من نوح تحسبو اللو كمزرلا أتم أبزاوات أرقاقيزوم زي مالت نيكاستل يونايتد نستطاعتاي أب قدام عمد أب تاكلب بزر آيات سبب بغعتم لعل دمس هباك الشلومو كمترلي قلتم نوح إيوان نستطاعتاي نمفرام كد كاتل سنحة ليفربول تقداس نتاك تحيل كم تدلون تقليت اللوم كم زكر نيكاستل كدمي سالح ساسنة كاب مشتا تطاعتي 7 مليون باند أب تريلي لزنة برت إيوان كشوت وزرب جميراني ريم انتخو نقن ايتي زرب دو بموالو حجو نيكاستل يونايتد نقردن مشات زخونة تقداس النس لزي بلام انجليز عويت كلب ليفربول أب ستطاعتاي زلوة تقداس النت كد غرفو تسبيت يبرم نايسري أكلب إس ميلان ندق أنستيو تتصاوتا فولي بوليسي حانسي تاكم زل عرقاقي زام إيطاليا ويت نايسري أكلب ميلان أب أوان تنسي ندق أنستيو تتصاوتا أبالات كان تانز تاكم حادش بوليسي أوزيام ندق أنستيو تتصاوتي إس ميلان مستاكلب أب سن حالونا مودة تا عمت انتلات نيسن وعلن بتمساس عليك فليت ندوستخي حال عمتو سبورت باوتوماتي كم زحد سادمات مغلسي عرقاقي زام أبزي بتوسخي أب أوان تنسن إتهز أن خولة دن تتعطي فولي حالوان كنكن كمز قبرلن أب حابريتا تغليت إركبم نزي سعبو إس ميلان نفسو سرادك أنستيو تتعطي بغتا نحار عمت وعل زهابتن نامي جمرتا أوروب أويت كلب كوين اللام كم زفلت إكر محيدة عمتات أب لعلي دك أنستيو تتعطي كوعس أغري أب استقبر مزنعتي كابتن كالم حتى تستقبر لن تتعطي كلتا ميتاويت كول عزورة داك خونان قلوام 40 شعات ميتاويت دما سدرا بيت من مصرات كاب كوعس أغري تروتا كم زوصا إت مزنعتي يرقا قسم تصاوتاي ناي لندن كلب فولهام بيررا كاب يونايتد مخادي ابي ووتي زبلص وساني نيرو كبل غليصوم برازيلاوي ا كففالي كلب فولهام اندريس بيررا كاب مانشستر يونايتد موصو ابي ووتوز وزره وسانم زبلص وسانم منبارو تزاريبوم كاب اكاديمي مانشستر يونايتد ووتيمس قداميت كانتا تا كلب تصمبره اندريس بيررا كاب مانشستر يونايتد موصي ابي ووتي زبلص وساني يلوم زي كازي أبز حج وانز تاوت الله زل كلب فولهام حيال معلن بزح كزارب كم زيد لين زغل أندريس بيرارات وبوك السقر كتاوت كم زل لين عبيت كان تلاد ما كم سعرني تزاري بوم بيرارا أب حملة كلتشن إسران كلتن نب كلب فولهام ستسمبر تاوت هاي كون قلم زيادة سرعنا تاوت هاك زين مركب مستا باكادامي عبيلون أب قدامي تكان تستسمبر يونايتد دحري عصر تحد عمتات يتفاني وام كم زكر زحلف عمت بيررا كاب سلاسان شمون تنصوتات اتريق مسفلهام اب سلاسان شعات تنصوتات بمصوات اكلتشن اسران اربعتن دمام دحرينا شدشت عمتات ناب حقرايت غانتا برازيل تتوعيهم زي كازي بزعبا موصا كاب يونايتد افي وتيز وسركو وساني زبلة وساني نيروز مسلن زبلتي تتعطيم اب زي كنبرن كتصوتن يمتي كعسو كاستماقرن بلوس بقعات حزد ما ناب حقرايت غانتا كملس مخالي موصا تزبلة وساني يلوم إنجليزاوي تكلب تشيلسي ن كونر كالاغر دهر عرفتو زمتو سوني مستملسي أكال مغير كران قداميت كانتا كم زي كون حابيراتوم زي زحلف عمت أب تحتي سلطاني ماوريسو بوتشوتينو حلقا كانتا كوين زمرحي ود 24 عمت إنجليزاوي تصاتي إتا كلب مس أتلوتيكو مادريد ب 33 مليون باوند كسا مع كوان تخالت إتسمع كن أب زمدرخ زي كسوكوم زي حساب يمسلم
زي وسان حج ناي كلب تشيلسي هوتو كودا كم زغل زملكت كوانتوني كالاغر كمتي دكو غانتون حدستي فرمتي كلب تشيلسي زرخبونا نوح غزي الانتر قريب لهم عطا ناي كلنت كلوب كصنح دلو يوم نابنت كيرنان داو سبراي هول كاب كالاغر بحر عمت يعبغن نا شدشت عمت وعل فريمو كم زلو عايزنغان تشيلسي اول حسن كالاغر نمسغار كاب استون فيلا 50 شعات نت 5 مليون باوند زبصح قرات امس قربلا نتي تصاوتاي نا كلت عمت حدش وعل مسنا حد عمت امرا صحته كون تقربت تي تصاوتاي غن نتي غوايم زي كم زي لنكلو كالاغر مس تشيلسي كصنحن كصاوتن زلو ودليت حابيو كم زي فلت يزغلصم يكون امبر واغور زن صبارو عل كركب يدلم هلاو غن اتم صبصبات يحبرم كالاغر بدغفت ستانفورد بريدج تفتاو تصاوتاي كخون نقولم انت هنا غن اذا كلب ابز متصكرامخ بخون تو كسنو كاب حالغا كاب متاو حجنعو غنزب تروخولو تدلم هلاو يغلصم زي كازي بعيني كلب تشيلسون سرعات انزو ماريسكا ني كالاغر زي متن كون سلازغل كم زحالف عمت سبورت بزحنا صوتا غزي اي كركب ني زبل سكفتا كم زلوم صبصبات يردوم مرسي سايد كلب ليفربول ابزي كرامات نيو جو غوميز كاميرا انترا وصيو حادش تخلخلاي نمصاك تحاسبو لو كتقدر كم تخل تغليصوم زي انجليزاوي تصاتاي ابز حلف ورحي ناب نيوكاسل يونايتد كساغر لسخل 45 مليون باوند كم اكال نايت ابزريو الانتوني غاردنز غبر زنبر زرب تغاتيتو منباري زكرم ابزو وانزي ولا كوا جول ماتي بن توصى قال علاما كلب نيوكاسل يونايتد زخنا جارال كوانسا ممزون اب ماينس بلغح زحلف سي بفاندربرغ معبالو ريخا سلطاني ارنو سلت امار استات الو مالتيوم انت هنا زي مالت كن غوميز بزح ايتات كسرع زغل بمخالم ليفربول اب زحلف عمت وساني تصاتاي منبارو اي حبان يكون امبر ناي مرسي سايد كلب ليفربول نفرنساوي ناي ماكل تخلخلاي لين يورو اب مركاب نتفتي كلب نيريام ابزي اتا من باركا ناي ماكل تخلخلاي مسغار زد ليا مخانو زملكتيوم امو داتا ديفيد داي ابسنكي اسم معدموزو ناب حداس كلب كصمبر كم زي قال تحبيرم حلاو داتا انجليزي كلب مانشستر يونايتد نبر ديفيد داي ابس حلف عامت اول حي حامله كا يونايتد موصو يذكرم زي ود 33 عامت حلاو دات اب اول ترافورد 10 تغلط عامت دحر مزنحم كابتا كلب كوت كوانت ترايكس اب حجن كلب ايرخبن ترب دوموز داي كابتي كلب ازخف لو فارنياتا تخونا زي العالم خانو سكاي سبورت حابير اللام زي كازي از اسبانياوي حال لاوردات اب عامت حساب 5 مليون باوند زغمت وعل كركب كم زدلي غازيتا تيم تو كانت سيرام زي ود 33 عامت تاو تايمز حيالو كلبات انت لايمس ناي سعودي برو ليج كلب ال شباب قال كلب فورنتينامس وكيلو تزاراري با كوانت نبرت حتو دوموس از اسبانياوي غن تقبال نت اي رخبن زي خبركم تحت تلتنا سلام كتالكم ان مسكنا نحجز ولنا مدبن نزي مثل نيرو ابي زمت مدب خالق سام رخبه سلام.